السلام عليكم خاوتي، مرحبا بكم. كي راكم دايرين؟ ان شاء الله تكونوا لاباس وبخير عليكم. قبل البداية لا تنسوا ذكر الله والصلاة على نبينا وحبيبنا محمد عليه افضل الصلاة والسلام. المنتخب الوطني الجزائري رسميا يتاهل لدور الربع النهائي بعد فوزه على العراق بثنائيه نظيفة. المنتخب الوطني الجزائري تاهل كمتصدر لمجموعته ب7 نقاط، ثم ياتي المنتخب العراقي في المرتبة الثانية ب6 نقاط، المنتخب البحرين ب3 نقاط، ومنتخب السودان بنقطة واحدة. حاليا في دور الربع النهائي مع من راح نلعبوا وكيف راح يكون الطريق نتاعنا للنهائي؟ الجزائر راح تواجه منتخب الامارات في دور الربع النهائي. في حال فوز الجزائر على المنتخب الاماراتي راح يلعب مع الفائز من مباراة المنتخب المغربي ضد المنتخب السوري في نصف نهائي بطولة كأس العرب. اما من الجهة المقابلة راهو كاين المنتخب العراقي ضد المنتخب الاردني. في حال انتصار سواء كان العراق او الاردن فراح يواجهوا في نصف النهائي الفائز من مباراة السعودية ضد الفلسطين.